مہمان آندے پئن تے گھر چینی وی ختم تھی ڳئی ہے۔ تے لڳا ونڄ انہاں دے آوݨ توں پہلے چینی گھن آ، انہاں کوں بعد چاہ شاہ پلیسوں، لڳے ویسوں۔ چینی میں نہیں ویندا، اتنا پالا ہے کار ہے، میں اڳے پچھے پئی کائنی کھڑا، میرا کوٹ دھوتا کھڑے۔ تے ٻیا ہݨ کہیں کوں بھیڄوں اوترا؟ توں ونڄ گھن آ یار۔ مہمان دے سامݨے بے عزتی تھی ویسی۔ چاہ پلاوݨی ہے نا؟ ہاں، چاہ پلاوݨی ہے۔ چاہ دی کھنڈ کائنی۔ ہاں۔ بس او میں گھن آناں، بس میں اچھا، تیݙے ذمے ہے، بس تیݙے ذمے۔ میں آپ سیٹنگ کر گھناں، بس او چاہ۔ لازمی چاہ وی آئی پی پلاویں۔ It's the motherfucking D-O-double-G. کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ سئیں۔ کیویں سفر گزرے؟ فٹ فاٹ۔ بالکل۔ جی۔ آ ڳئے مطلب۔ جی، اسیں پہنچ آئے خیر نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیر امان ہے، ٹھیک ہو؟ تکڑے راضی؟ چلو ماشاءاللہ۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ بس ٻاہندے ہی پئے ہیں۔ ٹھیک ہے سئیں، ٻہو تساں، ٻہو، تشریف رکھو۔ اچھا بھائی جان، اے چاہ جیڑھی ہے پئی، انہیں دے وچوں ہک چاہ ہے پھکی۔ میں ایں بݨا کے آیا ہک پھکی چاہ۔ چلو میں کہ مہمان وی آ ڳئے نا، انہیں کوں چاہ دی چاہ ہی پلا گھنسوں، کوئی کہیں دے اتے دعوت ہی بݨ ویسی۔ تے میں آکھیا میں چلو اے چاہ دی ہک پھکی پیالی پاتی ونڄاں۔ کون گھنے چینی؟ بس انہیں کوں پھکی چاہ پلیساں۔ آئیڈیا ہے میرے کولوں ہک۔ سارے آکھن پھکی چاہ ہے۔ ہک پھکی پیالی، او جیڑھا پیسی، جیندے کولوں پھکی پیالی ویسی، اوندے اتے دعوت بݨ ویسی۔ پچھے او ساکوں ول او سݙوا گھنسی، کٹھے کھا گھنسوں۔ ٹھیک ہے؟ تے اے تساں ول پچھے جیڑھی پیسو، جیندے کولوں ویسی، اگر میرے کولوں پھکی پیالی آ ویسی تاں میں وی او دعوت والی بݨا گھنساں۔ ٹھیک ہے؟ نہیں پتہ ایندے وچ کیڑھی ہے، تساں اپݨی مرضی نال چا گھنسو۔ صحیح ہے، صحیح ہے۔ اے ٻہوں ٻہوں اچھا کیتا۔ اے کم تے میرے کوں پسند وی ہے۔ چلو ݙیہدے ہیں اڄ کیندے دعوت بݨدی ہے۔ شروع کرو وت۔ چاہ تاں ہے میݙی پھکی، تے میں آہداں میݙی پھکی ہے تے دعوت پوندی ہے۔ انہاں کوں میں آہداں میݙی مٹھی ہے۔ چاہ تاں پھکی ہے، جے ݙسیناں تاں دعوت آندی ہے۔ آہداں چاہ میݙی مٹھی ہے۔ چاہ میݙی مٹھی ہے بھائی۔ گودا چینی ڈھیر سٹی ودیں، ذری مٹھا تاں تھوڑا پیتا کرو۔ چینی مہانگی ݙے اتنی ہے۔ ݙسا ہݨ، راضی تھی ڳئے نا؟ پھکی چاہ ہی پی گھدی نے، کھنڈ ہی نہیں گھنݨی پئی۔ آہدا میں ونڄ گھن آ، ونڄ گھن آ، ونڄ گھن آ۔ او تیرے مہمان ہی راضی تھی ڳئے۔ تیرے کول وݙی آئیڈیا ہن پئے۔ یار، اساں وݙیاں سوچاں رکھدے ہیں، وݙیاں سوچاں رکھدے ہیں۔